ठीक तो बस أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نائن كلاس بيولوجي سات نمبر چپٹر دے چپٹر نوں دے بایو انرجیٹک بایو انرجیٹک کے منگا انرجی سٹڈی کو داغے مقدار سٹڈی کو چے دا سمنا انرجی پیدا کی دا سنا گلوکوز نا سمنا یو گلوکوز نا 38 انرجی مالیکول پیدا کی آغی مالیکول تا منگا اے ٹی پیز وایو پہلا منگا وای دا گلوکوز دا سنا جوڑی گی گلوکوز یو پراسس نا جوڑی آئی تو فوٹو سنتیسس او دا فوٹو سنتیس خاص ارگینزم کی گی آئی تو سوئے آٹوٹروپک ارگینزم آٹوٹروپک ارگینزم کے دا گلوکوز جوش دی گلوکوز کے دا انرجی موجود دا دی گلوکوز نا دا انرجی پا بل پراسس کی منگا ریلیز کو آئی تو سیلولر ریسپائریشن آگا سیلولر ریسپائریشن پا سو سٹیپ کی گی پا یو سٹیپ کی نہیں کی دری سٹیپ کی گی فسٹ دا گلائکالیسس سیکنڈ دا کریب سائیکل تھرڈ تا منگا الیکٹران ٹرانسپورٹ چھ اور سلورن تا سلور کی آکسیڈیٹیو فاسفورائلیشن ہوئے اس سے منگا ذکر کو الیکٹران ٹرانسپورٹ چھ اور آکسیڈیٹیو فاسفورائلیشن داغی ذکر کو موبائل کے چھ موبائل کی انرجی کم شو ہے مطلب بیٹری کم ہے سگنل ایرا کو اینا ہاؤ گورو چدا ٹاپک منگا مکمل کو 328 کی منگا الیکٹران ٹرانسپورٹ چیج داغی ڈیفینیشن پاغی کی پروڈکٹ اور داغا ذکر کو اس 329 کی منگا اس الیکٹران ٹرانسپورٹ چیج اور فاسفورائلیشن چرے داغی ڈائیگرامیٹیکلی شو کو منگا دا چینج چرے دا مالیکول چینج دینا الیکٹران پاس کی گی الیکٹران پاس شو الیکٹران چکل یو نا بل تا پاس کی گی نا آغا انرجی ریلیز کی آغا انرجی چھ دے آرگینک مالیکول استعمال کی او سا پیدا کی پروڈ اے ٹی پیس پیدا کی او واٹر مالیکول ہم پیدا کی زکا منگا فوٹو سنتیسس سیلولر ریسپائریشن کی کم کیمیکل ریاکشن لکھ رہے ہو آئے کہ واٹر ہم پیدا کی گی زب یاد تھا سو تو لکھم منگو ایک گلوکوز دے د سروس اکسیجن ہے اکسیجن استعمال شو دا درے پراڈکٹ کا پیدا کاربن ڈائی آکسائڈ چھ کاربن ڈائی آکسائڈ تھی 12H2O واٹر دی او 38 دل تب بولی کو 38 ATPs دا مالیکول پیدا کی دا 38 ATPs میں انشاءاللہ کاؤنٹ نے ببل پیریڈ کیوں کو انگی دا ٹوٹل 100 پیدا کی اس رازے منگا چرے الیکٹران ٹرانسپورٹ چھ چرے ددس اسکیم ڈائیگرامیٹکلی شو کو منگو وہی چرے دا زمین سارا سیل دے سیل کے بیا زمین سارا یو خاص آرگنیل سے جوڑ کو دا دس از آرگنیل اور دی آرگنیل تا منگا ماٹوکانڈیا وایو دا آرگنیل ہے دل تو سارا منگا یو نیوکلیس ہم جوڑ کو اس دا ماٹوکانڈیا کی چرے دا آرگنیل منگا لگا راواغستو دیکھیے منگا صرف صرف دا چکم یو فولڈنگ فارم دے دے تمنگا کرسٹیا وایو دس از اے ماٹوکانڈیا اور دیتا کرسٹیا اس کرسٹیا چرے دا دے دا کم فولڈنگ فارم دے دس از دا سی منگا دیکھیے منگا صرف دا یو زے کٹ کو فار ایگزامپل دا منگا صرف دا زے کو دا زمو قتل دے کے مالیکیول چرے موجود دس مالیکیول آگے جوڑو یو دا مالیکیول دے سیکنڈ دلتا دا شو جس طرح برا یو بل دارنگے مالیکیول چرے لگ سپیس پکی ورکو بولے بھی اب آگے کہ منگا فاسفو لپڈس مالیکیول جوڑو دا سے بل اور دیجیے کہ یو گیٹ وے جوڑ کو گیٹ میں جوڑ کرو دلتا منگا داریں گے فاسفو لپیٹ میں جوڑ کو بولے دیجیے کہ خوب منگ دازے کٹ کو دیجیے کہ تم سارا فاسفو لپیٹ سمجھیے
This is a phospholipids. What if this structure among available phospholipids today, the membrane che kam structure de agar the phospholipid phospho or phosphate na or protein molecule or carbohydrate molecule lam jorle da ga molecules di da mung ta electron microscope che chede da khkar shu us da di ki je kam yo da gat gat molecule di numuna khpal numune di kho kitab ke ta sura par asan de ta wai mung wayu protein complex maladayo complex protein de 1 this is 2 this is 3 this is 4 da 4 protein complex thi dalta chide dayo da ho mung khali ba ku de ta mung wayo ATPs synthetase ATP synthetic da molecules de mango we these ke sam sara krebs cycle ke the product paida shu yo NADH or bal FADH2 och kala NAD chide aga breakdown shi NADH da breakdown shu देना वो जूट सी द्रे पर आड़का यो बस पैदाशी यो बते जूट सी एन ए डी यो द्वयम द्वा इलेक्ट्रॉन बते रिलीशी और द्वा प्रोटॉन बते चदे प्रोटॉन पेयर्स दा रिलीशी उस दा इलेक्ट्रॉन ब पहला प्रोटीन कॉम्प्लेक्स चदे द सकलो द एक्सेप्ट करो मतलब द इलेक्ट्रॉन एक्सेप्ट को नगी तम सोय रिड्यूस वायु या रिडक्शन पद के ओशो द्वा इलेक्ट्रॉन दे सकड़ा एक्सेप्ट कर दे द्वा इलेक्ट्रॉन चिकल दा दे उस दलता दा चिकम यो दे दा द्वा वाड़ा में चूक दलता यो बलम दलता जोड़ोल वाड़ी दीजे के दे तमंगवाई को एंजाइम दलता दाम कॉम्प्लेक्स थे दा कॉम्प्लेक्स प्रोटीन कॉम्प्लेक्स टू कॉम्प्लेक्स प्रोटीन कॉम्प्लेक्स थ्री दा थ्री दे दलता प्रोटीन कॉम्प्लेक्स four protein complex or the tamga ATPs synthetic wayo ATP synthesis dije ke ba ATPs peda ki or da chede de ta wayo coenzyme Q or de ta chwayo mga cytochrome complex wato wayo wali complex rasho de ke ba noram molecule mujudi cytochrome A cytochrome B cytochrome C cytochrome A3 da molecule padi ki maujood di first guru NADH de da breakdown shu dre parada ke jo shu yo NADH NAD dwa bal hydrogen aw bal chide zam sara hydrogen de aw bal zam sara sare two electrons di us da two electron pehla di complex one chide de sakda accept kra mala padi ke so shu reduction shu چکلا دا الیکٹران چې دی الی سوپالی زمو سره کو انزایم کیو دا چکلا الیکٹران والی دا ټو الیکٹران مطلب دا چکلا الیکٹران خصه د سو انرژي لاس کړه دا انرژي لاس کړه د دې کې مونږه یو جوړ کو دلته پمپ لګې دلې دا هایدروجن نه دا هایدروجن بار ریلیز کی مطلب بهر کم جتا مونږه وی دې کې دا کم سپیس ته دیتا مونږه enter membrane space hota enter membrane ta da char hydrogen che da saki release ki bar kharij ki kam jita char matlab dare two hydrogen pairs char hydrogen de complex a bya darangi data milau shu use ke gora nadh de dena chakan dwa electron release shu रिलीज हो द चिकला को एंजाइम क्यू लदा इलेक्ट्रॉन और कई द टू पेयर चार इलेक्ट्रॉन चार हाइड्रोजन चले दा बस की बाहर खारिज की दे तरफ मैट्रिक्स थे और बाहर दलता एंटर मेम्ब्रेन स्पेस थे दारंग चिकला दा इलेक्ट्रॉन दलवर की दा टू इलेक्ट्रॉन चिकला दा द्वा इलेक्ट्रॉन
دلو ورکی دا بیا انرژی ریلیز کی ریلیز کی دلتا پمپ لگے دلے دا پمپ چرے چار ہائیڈروجن چرے دا سکی آغا بیا دلتا ریلیز کی نسو گورا چار ہائیڈروجن دلتا بیا ریلیز کلا چا کمپلیکس تری چکل دلتا دا الیکٹران ملو شو الیکٹران ملو شو چکل دا الیکٹران کوز رازی دا بیا انرژی سے لاس کی لاس کی دا بیا چدے چار ہائیڈروجن چدے دا دننا میٹرس نا باہر سکے ریلیز کلا چار ہائیڈروجن اس دیجے کہ دا دو ہائیڈروجن چدی دا یو بل سرا کمبائن شی دا مل دارے جوڑا کے ٹو ہائیڈروجن دا کلا ٹو ہائیڈروجن دیجے ترازی ٹو ہائیڈروجن دل ترازی ولی دتا خو انرجی ملو شے دے سنا ملو شے دا الیکٹران نا الیکٹران دا پوش کلو مطلب باہر کلو باہر کو دیکھی انرجی موجود دا پسکے ہائیڈروجن کے ہائیڈروجن ایٹم کے چکلا انرجی شتا دا انرجی چکلا اے ٹی پی سنتھیٹک کے رازی دلتا موجود دی زمین سرا سو اے ڈی پی او فاسفیٹ ملاو دی موجود دی دا یو بل سرا کیمیکل ریئیکشن کی بائی دا پریزنٹ آف سو ہائیڈروجن ایٹم چدے دلسور کی ولور کی سو ولور کی ہائیڈروجن ایٹم دلا انرجی ور کی اور داریں گے یو اے ٹی پیز پیدا شی داریں گے سیکنڈ دا خود دا اے ٹی پیز جوڑ شو وہ سیکنڈ چدے دا چکل دے اے ٹی پیز سنتھیٹک کی رازی داریں گے بل یو اے ڈی پی پلس فاسفیٹ میں یو بل سے ملو شی دا والا سیکنڈ اے ٹی پیز داریں گے تھرڈ چکل ہائیڈروجن دے کے رازی نماغم بیا بل اے ڈی پیز موجود دی اور فاسفیٹ ہم پا میٹرکس موجود دے دا والا تری مطلب دارے این اے ڈی درے ذلا ہائیڈروجن بار کئی یو ذلے بار کڑا دا دو ہائیڈروجن دل ترازی اے ٹی پیز یو اے ٹی پیز سنتھیٹک گیٹ ویٹ ترازی دا گیٹ تے گیٹ ترازی دا یو اے ٹی پیز بیا دا سیکنڈ اے ٹی پیز بیا تھرڈ اے ٹی پیز مطلب این اے ڈی ایچ دے سونا دغه پیدا کئی ہائیڈروجن اے ٹی پیز تھری اے ٹی پیز پیدا کئی تو سو تو اس پتہ ہو لے گیا سنگا دا یو زل چار ہائیڈروجن بار کرا چار ہائیڈروجن تا سو پس کے والی پا پیر فارم کے والی ٹو ہائیڈروجن پیرس دا چکل ٹو ہائیڈروجن پیرس ایسے کہ رازی اے ٹی پیز سنتھیٹک گیٹ کے رازی یو اے ٹی پیز پیدا کی بیا دا ٹو ہائیڈروجن پیر چلی دا بیا چکل دیتا بیا رازی دا اے ٹی پیز سنتھیٹک گیٹ ترازی دویم اے ٹی پیز پیدا شی بیا دا رنگے دلتا چار ہائیڈروجن ایٹم دا چکل پا جوڑا کے والا ٹو ایچ ٹو دا چکل دیجا ترازی دا رنگے سو بل اے ٹی پیز مطلب دارے این اے ڈی سو ذلا پاس کی گی دینا درے ذلا پاس کی گی درے اے ٹی پیز اس دا کمپلیکس ٹو دے دل تا چکم یو بل انزائم من سر موجود دے آگا ایف اے ڈی ایچ ٹو ایف اے ڈی ایچ ٹو دا بریک ڈاؤن شی دینم درے پراڈکٹ جو شی یو ایف اے ڈی پیدا شی بیا یو پتہ دو الیکٹران پہ پیدا شی اور بل چدے دو ہائیڈروجن بت پیدا شی دا چکلا دا کمپلیکس ٹو دا دو الیکٹران والی دا بیا دلا ور کی دا بیا دلا پاس کی چکر دا پاس کئی دا چرے چار ہائیڈروجن پاس باہر دا میٹرس نا باہر سکے ریلیز کی چار ہائیڈروجن اور چار ہائیڈروجن پیر شکل کے والے ٹو ایچ ٹو شو دا ٹو ایچ ٹو چکلا سترہ زی اے ٹی پیز گیٹ ترازی داریں گے یو اے ڈی پی فاسفیٹ سره ملو شي دارنګي یو اے ٹی پیز پیدا شي دارنګي چکلا دا الیکٹران بیا چاله ورکی دی کمپلیکس نا سایتوکروم ل ورکی سایتوکروم ل بیا دله ورکی دله چ ورکی بیا چ دے سو کی چار اے ٹی پیز نا چار ہائیڈروجن ایٹم چ دے دا ریلیز کی او بیا چ دے چار ونا یو بل سره ملو شي مطلب ٹو ایچ ٹو دا میلاؤ شی دارنگ دینا پاس کی اس دا چکم ٹو ایچ ٹو دے دا بس سکے دا ٹو ایچ ٹو پدی میٹرس کے سم موجود دی آکسیجن موجود دے اس دا آکسیجن چرے اگر پس شکل کرے پ ایٹم شکل کے پ ایٹم شکل کے دے تم انرجی پکا رہی ہو بل سر میلاؤ شی سے جڑ کی واٹر مالیکیول اگر دو الیکٹران منگوئی چلا کمپلیکس فور تراشی
دا کمپلیکس فور ته دا سراشی الیکٹران دا دوانا هایدروجن ٹو هایدروجن ٹو او اکسیجن دا ملوشی دلتا یو واٹر مالیکیول دا یو این ای ڈی سو این ای ڈی یو زم سرا پا کریب سائیکل کے چھ این ای ڈی چھ این ای ڈی چھ دے او دلتا سو ایف ای ڈی یو ٹو چھ این ای ڈی چھ دے دا یو زل پاسو درے پہ اے ٹی پیس پیدا شو بیا دویم زل دارنگ پاسو دی دنا دلتا لاڑو دی دنا چھ دلتا لاڑ شی دا ہائیڈروجن ریلیز کی مطلب دا ہائیڈروجن دا کمزی کی موجود دے میٹرس کے میٹرس نے چھ دے بیا چھ ستیزی زمگ سرا کمپلیکس ستراغو کمپلیکس فور تراغو کمپلیکس فور نے چھ کلا اے ٹی پیس گیٹ ویت مانے دن کی گی دارنگے دی ہائیڈروجن کی سو موجود دا انرجی آغا انرجی اے ٹی پیس استعمال کی اور دارنگے فاسفیٹ جوٹ شی اور دا ہائیڈروجن ایٹم ٹو ہائیڈروجن چکم مالیکیول دی ٹو ہائیڈروجن مالیکیول آکسیجن سر کمبائن شی اور دا دیتا انرجی سوکور کے ماغام الیکٹران چاگا کمپلیکس فور طرح نے فور طرح دارنگے واٹر مالیکیول جوٹ شی مطلب دارے تا سو تا سمپل خبر کو دا یو کمپلیکس دا دو دا تین دا والے چار اور دلتا زمگ سرا اے ٹی پیس گیٹ دے چکل این اے ڈی ایچ خپل الیکٹران دلور کی کمپلیکس لا دا بیا دلور کی نا دلتا کو انزام اے دلور کی دا بیا دل پاس کی چکل دا پاس کی چار سو ہائیڈروجن باہر چکم یو انٹر مالیکول سپیس تے دیزی کی سکی خارج کی اور دا کم زی کی موجود ہو دا دننا آئی تسوائے میٹریس کی چار دا ریلیز کرا ٹھیک شو دا مگ دا سملی کرشو ٹو ایچ ٹو دا ٹو ایچ ٹو چھ دے بیا دا ایٹ دا چکم الیکٹران دل تو اس راغلو دا دے الیکٹران دیتا دیزی کے بیا دا زمان سارا چار ہائیڈروجن تے ریلیز کی چار ہائیڈروجن دل دا بیا ٹو ایچ ٹو شو بیا چکل دل تا زمان سارا بل یو مالیکول موجود آئی سائٹروکروم دتا ملاو شو دا چکل بیا دل الیکٹران ورکی دا بیا چار چھ دے ہائیڈروجن بیا ریلیز کی مشو شو ٹو ایچ ٹو پہلا نئے چھ دے دا دیزی طرح رسی دلی دا چکلا پدی اے ٹی پیز گیٹ منی دن نکی کی دلتا آلریڈی موجود دی سو سا موجود دی اے ڈی پی او دلتا فاسفیٹ دارنگی فرسٹ اے ٹی پی جو شو بیا دا سیکنڈ چھ دا دن کی آگا بیا سیکنڈ اے ٹی پیز بیا تھرڈ چھ دے دا دن کی بیا والے تھرڈس یو این اے ڈی نا درے اے ٹی پیز بیا سو این اے ڈی دی سکس تھی داریں گے سکس نا بسو جوڑی گی اٹھارہ اے ٹی پیز پہ جوڑی اے ٹی پیز بیا ٹو ایف اے ایف اے ڈی ایچ ٹو دے ایف اے ڈی ایچ ٹو چھ دے دے کمپلیکس ٹو تا دے تا چھ دے سا ٹو الیکٹران ورکی او خپل چین شي ایف اے ڈی تا ایف اے ڈی ایچ ٹو دا چې کله الیکٹران دلا ورکی دنه چې کله دیتا پاس کیږي دا بیا چار الیکٹران بهر پوش کی بیا چې دا دیتا الیکٹران پاس کی دا چار الیکٹران پوش کی دا دوه ځله چې دی الیکٹران بهر انټر مالیکول سپیس ته سکی بهر لیږي دا پہلے چې کله دی اے ٹی پیز ته راځي دا سو یو اے ٹی پیز پیدا کوي دا دویم راځي دا والے دو یو این اے ڈی یو این ایف اے ڈی چرے دا سو پیدا کی ٹو اے ٹی پیس پیدا کی اس دا ہائیڈروجن چکل دیزے تراغلا واٹر مالیکیول آکسیجن سر و ملوشی ٹو ایچ ٹو او دارنگے واٹر مالیکیول بجوٹی اس واٹر مالیکیول جوٹ شو دل دا انرجی چاہو اور چکل دا کمپلیکس فورت دا الیکٹران آگلا دا استعمال کرا چا اکسیجن اور ٹو ایچ ٹو میں کمبائن کر دینا سے جو شو واٹر واٹر مالیکول سمنا واٹر مالیکول جڑی گی سادہ خبر ہے گورئی سو دغری این اے ڈی سو دی سکس تھی سکس واٹر مالیکول دے شو دی سو دی دو دی اٹھ دو شو اٹھ دو شو کریب سائیکل کے چرے التا سو جڑی گی التا چار جڑی گی اٹھ او چار بارہ گور منگا دینا ظاہر کا بارہ چرے واٹر مالیکول جوڑی گی دسنا یو گلوکوز بریٹ اس دا واٹر مالیکول چرے دا منگسکو دا آگا واٹر مالیکول نہیں دی دا سیلولر ریسپائریشن نہ دا واٹر پیدا شو
تاسو ته پته ولګه واټر څنګه پیدا شو د سیلولر ریسپایریشن نه چې کله زمنګ سره اکسیجن چې دی هغه میټریس کې موجود دی په ایټم شکل کې مالیکول شکل کې نه ایټم شکل کې موجود دی او دته چې کله هایدروجن ایټم هایدروجن مالیکول میلاو شو او انرژي میلاو شو د سنه د الکترون نه انرژي میلاو شو یو بل سره کمباین شو واټر مالیکول ته جوړیږي دا خو شو زمونږ سره الکترون ترانسپورټ چینج دا خلاصه مبین کړم دا یو کمپلیکس مالیکولز دي دین الکترون پاس کیږي پاس کېدو سره انرژي خارجیږي هغه انرژي څوک استعمالوي هایدروجن هایدروجن د میټرس نه انټر مالیکول سپیس ته بهر ځي چې کله دا انټر مالیکول ته دا هایدروجن چې دی مالیکول چې دی په اے ٹی پیز گیٹ باندې داخليږي دي کې انرژي موجود ده دله انرژي چا ورکا هغه الکترون هغه الکترون دا انرژي چې کم یو هایدروجن دی دا ورکی اے ڈی پی لا او اے ڈی پی جوړ شي اے ٹی پی ته جوړ شي او اے ٹی پی چې دی دا یو این اے ڈی نا درې اے ٹی پیز پیدا شو او دارنګې اکسیجن سره دا هایدروجن سلور دی دا میلو شي او دارنګې څه جوړ شي یو واټر مالیکول جوړ شو دا خو ذکر مونږ وکړو پورا د سم وکړو الکترون ترانسپورټ چین اوس بل پاتې دی هغه مونږ یې څومره چې دی څه پیدا کوي اے ٹی پیز یو ګلوکوز مالیکول چې دی سو اے ٹی پیز پیدا کوي آی پورې مونږ لا اجازه ترا کوي خدا حافظ.